السلام علیکم کیا حال ہے ویوا ٹھیک امید کرنا سب خیر خیریت نال حسین تے اج دا پیارا جو ویلوگ کرن سٹارٹ ویلوگ سٹارٹ کرن پر جان بلا سر چینل سبسکرائب نہیں کیتا سبسکرائب کر کے نواز کرن اج دا مزدار ویلوگ سٹارٹ اج دا مزدار ویلوگ ایویں بنا نال دکان کرن پر بند ایک تا شہر فتح پور ونے تے دو جھار تھا کوئی میلے تے ماحول لکھن میلے تے جڑ کے میلے تے جڑ کے ایک تا جلیبیاں کھانے جلیبیاں کھا کے باقی تھا کو لکھے نے کتنے ایک دکانا میلے تے آ چکے ہیں تا بازار شزار لی کے پن کونا پھر ہم دکان ساری بند تھی گئی کڑا کی پلاونی ہے دوست کی نڑا کوئی ڈیزل سے چلے ہاں ہاں پیج گئے ہاں کڑا کا پیج گئے میلا دیکھنا با تو باقی تیرے نہ رہے میں برباد تھی ہاں تیرے نہ رہے تو میں برباد تھی نہیں یار بندا چنگا نہیں لگدا او کین کھول جانا اے تلے رکھ کے میں او تے رکھیا سا نہ ایک ٹینشن کھڑی تھی گئی بہن اوے ایک تا بس پہلے بندہ نہ ویور کوئی ٹینشن نہ ہوے ٹینشن ہے جو ہوے تا والا ٹینشن زیادہ اکٹھے تھی نہیں اندر ان ٹینشن کو موقع مل وے اگے ٹینشن اچ میں لگی ونجا غصہ تھوڑا تھی سی تو مزید تک ٹینشن ہے چوار کو والا بھائی ٹینشن بن گئے کیویں راشد چلو والا خیر کرے سی ٹینشن بنیا ساجیا واسطے نہیں ونا ٹینشن کوئی ٹینشن نہ تھی ویسا جو ودے ہیں تے ابھی او کہندے ایندے اسا پٹرول بھرامنا ہے تے ایندے وچ بھرامنا ہے راشد دا ڈیزل کانک لاونا پانی اسا میں نتی کرن دران اے نہیں اسا ویلے کون ہے ہوندے کیویں راشد پتہ نہیں ٹھیک ہے نہیں اندازہ لا ہے دعا والا میں کڑا پتہ کتنا ہے پتہ نہیں لگدا نا دعا کے اڑے کھڑکا ہاں ای میں پتہ لگ گئے ڈھکن کھول بہو نہیں ایک پتہ ایڈو وال کے دے ہی تھا میں یار ہن نہیں پتہ لگدا اے تھوڑا موٹر سائیکل کتنا پیندے کتنا نہیں پیندا جو اللہ چا لا خیر کرے سی تم کو ویسے تے کلٹی دے سوچا اے تے وال سیر دے کی کتھا چھپ گئی ہاں دیکھ تا گدن ماں ہن تھوڑا موٹر سائیکل بجائی تا کو نہ وتا کنا سا گئے میلے والی جگہ تے سیدھا جوندے پے دکان تے جو دکان تے دکان آ ترے چار آیا کھڑیاں ایک کھڑی وڈی دکان بھائی او کھڑی ہے بھائی سامنے اگو لگ دی ودی وے جل نے جلیبیاں کھانے ہیں جائیں بھی وقت جلیبیاں کھانے جاؤ جلیبیاں کھوانے تھا کہ اقبال ہونے تے عمر ہونے عمرو کون ہے تے شہد کون ہے سندیلے تے دے سندیلے جتا ہی نہیں آدھو میلے پرے تو آسے اچھا صحیح بیا تو بیا سے کمیں کلو لائی پائیں کلو چار سو دا چار سو روپے دا اچھا چوکیاں پئی ٹھریاں تو آدے میں ہن بنا دیاں سے اے ہن کلا کے چا بنا کے پیتی ہے اچھا ہاں جی پئی چلو دے ہاں پئی دے پئی کھاوے سے اوئے اللہ دا بندا اے میرے جو چوہا رتا تا کلو صحیح کدن بازار پہلا اے جی 5 تاریخ دا پہلا بازار اچھا دکان حال تک میں ودی ترائی ہے ان صرف دکان نہ بھائی چان چاڑ گیا تے دکان آ گئے سر میرے لئی دیویں دیویں مک دے آندے میں آ گئے سر دکان اچھا ویور آو جلیبیا کھاندے ہو تے سات بسم اللہ نے تے اسد وقت کھاندے پائیں ملک راشد مزہ ہے ہاں ایتھے دیاں جلیبیا مشہور ہیں اندر بار انے شادیا جتنے جلیبیا کھاسو کوئی نہ تے سی ہاں ٹائم نہ لے بیٹھے شکل دکھاؤ نہیں لا سستے ان لے ماشاء اللہ ویور دکان آیا کھڑی ہیں ترائے وڈیا دکان آیا بنی ہیں ایک چھوٹی جلیبیا والی باقی 6 تاریخ کو پہلا بازار ہے 6 تاریخ کو رات ہی اور سے تا شو 6 تاریخ کو چال ونجنا پہلا بازار ہی وے یعنی کہ 6 تاریخ کو 6 تاریخ کو میلہ شروع تھی نا پر ماشاء اللہ سادے انیشا دربار میلے دیا سوغات ہے بہت پرانی سوغات ہے جلیبیاں اتو دے میلے دیا جلیبیاں بہت مشہور ہیں پاکستان دے وچ کائیں کونے تے لگا ونا دربار انیشا دیا جلیبی والی سوغات بہت مشہور سوغات ہے یہ کھادیا سے ہمیں گراش جلیبیاں کھادیا حالے تا 400 روپے کلو چلدا پے جلیبیاں میلا شروع تھیا ہو سکتے 500 تھی ونجن 550 600 تک لگیا ونجن مہنگائی دی وجہ ہے نا یو جی میں جرسی آنا جلیبی دا ریٹ جرسی آنا جو تے پہ آگا ہے شب اور تے تو پیٹرول بھروینے ہے بات دل سواگا شہر فتح پور تا تھوڑا کافی ہو کرے نہیں
بھائی تا خیر پیٹرول دا بڑا مسئلہ ہے پیٹرول دا نشا موڑ والے پمپ تو ملا کونی او دن 200 روپے دا دے سنگ دے باقی اسا 20 لیٹر یا 10 لیٹر نہیں دے سنگ تا اون جلدے 50 لے چا کے جتھو پمپ تو پتہ کرے نے راج دعا مانگ پیٹرول مل انشاءاللہ مل ویسی او تو پتہ کرے نے ڈیزل دا ملدا پے پیٹرول نہیں ملدا پیٹرول پتہ نہیں اللہ جان دے مہنگا تھی ہوئے یا ویسے شارٹ ہے آدھا نہیں پیا پچھو تو جلدے پمپ تے 50 لے تو تو پتہ کرے نے دعا کرو پیٹرول مل ونے کیونکہ دکان تے پیٹرول ہے کا کی میرا بالکل یار پمپ تو بھی پیٹرول کو نہ ملا اور جلدی پائے فاتے پیٹرول نہ پتہ ہوتا ہوں کرے پیٹرول بڑی مشکل نال ملے راشد ہوئے جو نا اچھا راشد ایک کیسے چھا جگڑ والی مٹی مٹی ہے کیسے بھائی ہے اصل یار مٹی آدھے تو سا کیسے بھائی آدھے بھی ہیں دکھڑی آدھے بھی نا تو سا ویور پیٹرول بڑی مشکل نہ ملے اتھا پجا چاک گئے اتھا ہی نہیں ملا وہاں شہر گئے ٹوٹل والے پمپ تے اتھا سا کو پیٹرول ملے جڑا اگے 20 لیٹر اس بھرا کے اندے اسے 5000 20 روپے دے ہن اوے 20 لیٹر 5460 روپے دے مل ہاں اے تے دی کمال اے او موٹر سائیکل والا جڑا کھڑا ہے نا او آ کے مولی کڑی وے جا ویوار اسا فتح پور تھی کے والا ہے مولی ہانے تک دکان تے کونی آیا موٹر سائیکل کھڑا کے پنچر ہو آ گیا رے موٹر سائیکل نہ ہو چھ کے دے مولی مولی آوے مولی ہانے تک کونی آیا تے موٹر سائیکل راشد کڑے طریقے نال کھڑا گئے تے چیک کرو پشا کھڑے ہے نا آیا فٹ فٹ ہے اچھا جا ہی واسطے بنی ہوئی بات ہے میرا گیا گل بنی ہاں اچھا تو موٹر سائیکل والا ہن میں داون والا اوسی اسا فتح پور تھی کے والا ہے مولی دی دکان ہالے تک بند ہے مولی کونی آیا مولی آویا تے موٹر سائیکل چھک کے دوں او 5 لاکھ کھڑا ہویا یہ وار سیدھی جے گال ہے موٹر سائیکل جان کے کھڑے کھڑے اتھا بھی کان کو پتہ لگے میری دکان تے گاہک آیا بیٹھے پوری ویڈیو بندہ سامنے لائی یہ منو سہیت میں شریف آ میں چنگا میلے دا زور ہوندے تے میلہ اینڈ کرن دینا پے ہاں